يعطيك العافية صبايا وشباب. بهيدا الاكزرسيس عندي لا سال دو فونت دون اجونس دو فاتور كومبرون كرون فاتور، بيطلب مني بداية الاكزرسيس اني كمل التابلو اللي معي. حتى كمل التابلو انا بعرف التوتال دو فاتور دو لا مارك ا هو 24، معنتها الفاتور نون غريز دو لا مارك ا هني 24 موان 18 يعني ايكال 6. بصير عندي توتال دو فاتور نون غريز 6 plus 8 égal 14. بما انه التوتال دو فواتير هو 40، معناتها التوتال دو فواتير دو لا مارك بي هو 40 موان 24 égal 16. الوغ لو فواتير غريز كي سون دو لا مارك بي égal 16 موان 8 égal 8. دونك لو توتال دو فواتير غريز égal 18 plus 8 égal 26. دون لا دوزيام بارتي بيلي اون شوازي اون فواتير دو لا سال دو فونت. لو نومبر دو كا بوسيبل الوغ égal c'est 1 parmi 40 là on a besoin une voiture parmi les 40 voitures de la salle. بيطلب مني بأول بارتي la probabilité de choisir une voiture de la marque B. عندي 16 voitures de la marque B حتى اختار واحدة منهم هو c'est 1 parmi 16 le nombre de cas favorable على 40 بيطلع égal 16 sur 40 يعني égal 2 sur 5. بالبارتي B بيطلب مني la probabilité de choisir une voiture grise et de la marque B. Pour choisir une voiture grise et de la marque B انا عندي 8 voitures grises de la marque B. Pour choisir une voiture, alors c'est 1 parmi 8 على 40 égale 8 sur 40 égale 1 sur 5. بالparti C, Billy, sachant que la voiture est grise, calcule la probabilité de choisir une voiture de la marque B. انا بعرف انه la voiture هي grise. كلمة sachant تعمل لي restriction او بنسميها réduction للنبر de cas possible. يعني بدل ما يكون عندي النمبر دو كا بوسيبل هو 40 لان انا عم بسحب اون فواتور بارمي لو 40 فواتور، بصير عندي النمبر دو كا بوسيبل هو 26 لان انا بصير عم بسحب فواتور بس من الفواتور اللي هن غريز، لان انا بعرف انه الفواتور اللي عندي هي غريز. Il demande alors la probabilité de choisir une voiture de la marque B. Parmi les voitures qui sont grises, on a 8 voitures de la marque B, alors le nombre de cas favorables égale c'est 1 parmi 8. Donc la probabilité de choisir une voiture de la marque B, sachant que cette voiture est grise, égale c'est 1 parmi 8 sur c'est 1 parmi 26, égale 8 sur 26, égale 4 sur 13. Pour la partie D, بيطلب مني quelle est la probabilité de choisir une voiture de la marque A ou non grise. كلمة او بالبروبابيتي بتعني ريونيون، معناتها انا بدي اجيب البروبابيتي للا ريونيون جيبار، اذا سميت الجيبار هي الايفينمون شوازير اون فواتور نون غريز. نحن بنعرف بار ديفينيسيون البروبابيتي للا ريونيون بي ايجال بروبابيتي دو ا بلس بروبابيتي دو بي موان بروبابيتي دو ا انتر بي. ستادير بروبابيتي للا ريونيون جيبار ايجال بروبابيتي دو ا plus probabilité de la G bar, moins probabilité de la A inter G bar. Probabilité de A, c'est la probabilité de choisir une voiture de la marque A. On dit 24 voitures de la marque A, alors probabilité de A c'est égal, c'est 1 parmi 24 sur 40, le nombre de cas possible égale 24 sur 40. La probabilité de la G bar est l'événement où on a choisi une voiture non grise. عندي 14 فواتير نون غريز حتى اختار واحدة منهم. نومبر دو كا فافورابل هو سي 1 بارمي 14. الوغ بروبابيتي للجي بار ايكال 14 سور 40. بروبابيتي للا انتر جي بار. ا انتر جي بار هي الايفينمون انه انا اختار فواتير تكون بنفس الوقت دو لا مارك ا اي جي بار بتاني نون غريز. حتى اختار انا فواتير دو لا مارك ا اي نون غريز، عندي 6 فواتير دو لا مارك ا كي سون نون غريز حتى اختار واحدة منهم. نمبر دو كا فافورابل هو سي 1 بارمي 6، معناتها البروبابيتي سي ايكال 6 سور 40. بصير عندي بروبابيتي للا اونيون جي بار ايكال بروبابيتي دو ا هي 24 سور 40 بلس بروبابيتي للجي بار هي 14 سور 40 موان بروبابيتي للا انتر جي بار ايكال 6 سور 40، بيطلع الريبونس ايكال 32 سور 40 يعني ايكال 4 سور 5. او بيان افيك اون اوتر ميثود، انا بعرف البروبابيتي للا اونيون جي بار اذا بدي استعمل النيجاسيون هي 1 موان بروبابيتي للا اونيون جي بار بار. الا اونيون جي بار بار ايكال ا بار انتر جي بار بار،
يعني سي ايجال ابار انتر جي. الور برجع انا البرويتيل الا انيون جي بار ايجال ا موان برويتيل الا انيون جي بار بار سي ايجال ا موان برويتيل للابار انتر جي. الابار انتر جي هي الايفينمون انه اسحب فواتور نو با دو لا مارك ا ايغريز سيتادير دو لا مارك بي ايغريز دو لا مارك بي ايغريز. انا عندي 8 فواتور دو لا مارك بي كي سون غريز بسحب واحده منهم يعني سي ان بارمي 8 بيطلع البوينت تي ايجال سي ان بارمي 8 سور 40 يعني سي ايجال 8 سور 40 سيتادير البوينت تي للا انيون جي بار ايجال 1 موان 8 سور 40 ايجال 32 سور 40 يعني ايجال 4 سور 5.